چوندي هانس ته دا سويل اٿندو ڪر، سج اڀرڻ کان پهرين اٿندو ڪر، پر الائي ڪاڏهون شهر جي نڀاڳ کڻي اچي ڳوٺ ۾ لٿو آ. ابا رانجهڻ، تون به صحيح ٿو چوين، پڻهين به صحيح ٿو چوي. اسان ته ڏکيو سکيو وقت مڙئي گذاريون پيا، مال جو ڇا ٿيندو؟ اما جيڪڏهن مال جو گاهه ختم ٿي ويو آهي ته پوء کپائڻو ئي پوندو. آفيسر، بابا تنهنجي جيڪا ڦٽ ڦٽي آ نه، مون اصلي غور ڪري ڏٺو آ ته تو واري ڦٽ ڦٽي اسان واري مجيريء جي ڦٽ ڦٽيء کان زور آ، پر آهي نڀاڳي پهرين نمبر جي. انهيء سومر جو وري ڪهڙو اڪيلائيء ۾ ڪم هوندو؟ اهو ئي چوندئي ته وس ناهي ٿي، ٻه ٽي پئسا جيڪي مٿان ٿين ٿا، اهي تون مون کي ڇڏي ڏي ۽ تون، تون ٻه ٽي دڙڪا ڏئي ڇڏي ڏينديس. هاڻي مال پري پري تائين ڪاهي وڃڻو ٿو پوي. منهنجي ٽنگن ۾ ايترو ساهه ناهي. سڀاڻي کاڌي پاڏي کي موڪلجانء. اما، ڇوري کي نڀاڳ ڇڏي ته ان کي مال سان موڪليائون نه. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.